السلام عليكم. بسم الله الرحمن الرحيم. ان شاء الله غنبداو واحد العدد ديال الحصص حول لا ديريفاسيون. غنبداو بلو نومبر ديريفي ولا ديريفابيليتي دو فاسون جينيرال. من بعدها غنشوفوا لي ديريفي دي فونكسيون. من بعدها واحد الحصه كتعلق بلا طونجونت، كالكول دي طونجونت. من بعدها واحد الحصه كتعلق ب لي اسيمبتوت، اسيمبتوت اوبليك، اسيمبتوت فيرتيكال، اسيمبتوت هوريزونتال. من بعدها ان شاء الله غنشوفوا l'étude des fonctions، كيفاش comment on étudie une fonction. هو l'exercice الاول في هذه الحصه. soit une fonction définie par f de x égale x au carré en utilisant la définition. on exige l'utilisation de la définition. ما انتم ماشي اللي بغيتوا. غنشوفوا بان الا سي on n'exige pas l'utilisation de la définition، كاين طرق اخرى ان شاء الله. بعد هنا قال لك خص استعمال la définition. مزيان. montrer que la fonction f est dérivable en droit. مزيان. متى تكون f dérivable en droit on étudie la définition. ها هي، ها متى، ها هو une fonction f est dérivable en a. حنا عندنا تما هو اشنو هو droit. تما droit ياك en a. سي هذا لو رابور. ها هو شتي اش فيه f de a plus h. ها هو a، حنا بدينا غنديرو هنا 3 موان f de a، هنا غنديرو هنا 3 sur h admis une limite finie تكونش انفيني quand h tend vers 0. هاد h خصو tend vers 0 وهو لا ديفيرون دو 0، لان سي لي تيغال 0 هاد لو رابور ما يكونش موجود. سيتادير ما معنى هاد الهضره كلها؟ ها هي الهضره اللي كتقول هاد الليميت ديال هذا، الليميت ديال هذا lorsque h tend vers 0 خص تكون ايغال ا ان نومبر سمينا حنا ان، وهاد لو نومبر يكون غيال، يعني افيك ال ابارتيان ا ار، يعني باش يكون فيني. الا كان انفيني لا. اش كتسمى هاد ال في هاد الحاله؟ ال est appelé nombre dérivé de f. كيفاش كنكتبوه f بريم دو a ايغال n. متفقين؟ لان غنشوفوا ان شاء الله نطبقوا هاد الشيء هذا. لان اش بغينا حنا دابا؟ قال لك تكون سميتو اون تيليسيون لا ديفينيسيون دو نومبر ديريفي، نبينوا بان اف ديريفابل اون 3. ها هي نطبقوا ديك اللي سميتو. اذا اف دو ا بلس اش موان اف دو ا لورسكو اش تون فيغ 0. كي كتخدم اف اللي كاين هنا او كاري، ها هو لان هذا يكون او كاري، اللي كاين هنا او كاري، ها هو هذا يكون او كاري، لان اش كاين هنا اكس او كاري، اش كاين هنا هذا يكون. اشنو هذه؟ سي ايدونتيتي ريماركابل ا او كاري موان بي او كاري. كي كيتكتب ا او كاري لا نسميوه حنا اكس او كاري موان ايغريك او كاري. متفقين؟ المهم نسميوها سميتو هذه سي ايدونتيتي ريماركابل اللي قريتو في الكولوج. كي كتكتب ا موان بي facteur A هذا هو A moins B facteur de A plus B. متفقين؟ هادشي راه lorsque h tend vers 0. مزيان. غنحسبو 3 moins 3 0 دونك كيبقى h. 3 plus 3 6 ها هو plus h. on va simplifier. alors عندنا limite de 6 plus h est égal à quoi lorsque h tend vers 0 est égal à 6. Est-ce que c'est une limite finie? Non, c'est fini. Alors, donc, f, la fonction f est dérivable en 3. Moi, je sais 6, c'est qu'il 6 est appelé le nombre dérivé de f en 3. C'est-à-dire quoi? f' de 3 égale 6. لأن يقدر يقول لك calculer le nombre dérivé. حنا قلنا السؤال هنا هو اون ايتيود ديفينيسيون. واش طبقنا الديفينيسيون؟ نعم. هذه لا بروميير ميثود. كاين لا دوزيام ميثود دائما ايتيليزاسيون دو لا ديفينيسيون. ها هي لا سميتو. دائما كنديروا لو تو دو كروسونس. متفقين؟ ها هو اف دو اكس موان اف دو، ها هو كاين في سميتو عاوتاني. ها هي شتي نفس الشيء. غنشوفوه ان شاء الله. ها هو f de x moins f de 3 sur x moins 3. هنا lorsque x tend vers 3 ولا h tend vers 0. متفقين؟ مزيان. كي كتخدم f اللي هنا كيكون او كاري، ها هو اللي هنا كيكون او كاري sur x moins 3. هذا a au carré moins b au carré كنديروه a
moins B, facteur de A plus B. On va simplifier, reste ça. Donc on a trouvé la même limite. C'est un nombre fini. Donc, كنقولوا بأن f est dérivable en 3. La fonction f est dérivable en 3. Le premier exercice, درناه إن شاء الله. Le deuxième exercice d'abord. Soit une fonction définie par f de x égale x au cube. Déterminer le nombre شتي هذيك قبيله on utilise كذا. هذا بقى كل تمرين يجيب لكم شي حاجة جديدة. Déterminer ou la calculer le nombre dérivé de f au point 2. بحال قلنا montrer que la fonction f est dérivable en 2 ولا au point 2 بحال غنطبقوا واحد من هذوك اللي شفنا قبيله. ها هي طبقناها سميتو اذا f 2 en quoi en 2 قلنا خص تكون dérivable en 2. ها هو اذا اش غيكون عندنا هنا A, dérivable en A plus H moins F de A. هنا dérivable en quoi en 2. 2 plus H moins F de 2. كي كتخدم F كتخدم اللي كاين هنا au cube. ها هو درناه اللي كاين هنا au cube. ها هو sur H lorsque H tend vers 0. هذا شفناه في الحصص اللي قبل من هذه ولكن نذكروا هذا سي A au cube moins B au cube. كي كتكتب ها هو كي كتكتب هكا A au cube moins B au cube est égal à quoi? est égal à A moins B. ها هو بلا لي زيكسبوزي ما كنهزوهمش. ثم بعد ذلك فاكتور كلشي هذا فاكتور دو A au carré بلس هنا دابا سميتو بلس A fois B بلس B au carré. غنطبقوا هنا دابا حنا ان شاء الله. ها هو هذا غيكون A moins B. هذا A moins B. ها هو facteur de quoi? de A au carré plus A fois B plus B au carré. غنحسبو 2 moins 2 0. دا كيبقى H. هذا راه تحسبوه هو 4 plus 2H plus H au carré. لأن A plus 2 plus B au carré c'est A au carré plus 2AB plus B au carré. إذن هذا غير حساب خصكم تلقاو هذا الشيء بلا ما نديروش. اذا اللي سميتو اون فا سامبليفيي كيبقى هذا لوسكو اش تون فيغ 0 هذا تون فيغ كوا تون فيغ 12. اذا هذا هو النومبر ديريفي ديال سميتو. كتبقى سميتو الا بغيتو ديرو الطريقه الثانيه تقدروا ديروها. متفقين؟ نتوما ديروها. هذا لو ترويزيام اكزرسيس. ها هو soit f une fonction définie par, étudier les dérivés de la fonction f au point 0. مزيان نطبقوا نفس الشيء غير هنا دابا كاين عندنا دو كا غنديرو ا غوش et à droite. ها هو دابا غيكون ا غوش ملي كيكون عندنا x inférieur à 0 f de x est égal à quoi? est égal à x au carré moins 1. ها هو x au carré moins 1. ها هو f de x moins f de 0 sur x moins 0. Hein? lorsque x tend vers 0 moins كي كتخدمها f كتخدم هذا au carré moins 1. ها هو هذا au carré moins 1 كي 0 au carré moins 1. متفقين؟ 0 au carré moins 1 égal à quoi? هو هذا 0 au carré سميتو. دابا غنحسبو x au carré moins 1 moins 0 moins هو بلس moins 0 ما كنديروش donc plus 1 كان سميتو كيولي عندنا x au carré اللي مشى كنكتبوه x fois x. on va simplifier. qu'est-ce qui reste? qui reste سميتو x lorsque x tend vers 0 moins هذا 0. donc est-ce que c'est fini? نعم. donc la fonction f est dérivable à gauche en 0 وهي كنكتبو هكا f prime à gauche de 0 égale 0. دابا à droite ها هي à droite اللي كيكون سميتو à droite اش عندنا x moins 1. متفقين؟ ها هو x moins 1 كي كتخدم ها هو كيكون عندنا هذا كيمشي x كاين on va le simplifier il reste 1. donc ها هو à droite égale 1 à gauche هو 0 à droite هو 1. donc واش مقادين؟ لا ما مقادينش. donc f n'est pas dérivable en 0. وكاش كيتسمى هذا؟ هي dérivable à gauche و dérivable à droite. c'est un point anguleux. هذا كيتسمى point anguleux. كيفاش كنحسبوه؟ 0 كنديرو moins 1 وكنحسبوه
السلام عليكم. الله يعاونكم والله ييسر لكم.